ياسين لئه پيالو ڀر، علي حيدر. اهي ٻاهريان چپ ڪيون ويٺا آهن، ان جو فائدو ٿا وٺن. مان ته زوري تقرير ٿو ڪيان پر نه ڇڏيندومانء. ياسين لئه پيالو ڀر، علي حيدر. هيڏانهن وارو پاسو، علي حيدر، علي حيدر سڀئي چئو، سڀئي چئو، ڇو جو مولا علي ڏسئي ٿو، مولا علي ڏسئي ٿو. ياسين لئه پيالو ڀر، علي حيدر، علي حيدر، علي حيدر، علي حيدر، اسان تي اڄ نگاهون ڪر. نگاهه کان سوا ڪم نه ٿيندو ئي. انهن مالڪن جي نگاهه ٿيندي ٻيڙا پار. انهن مالڪن جو ڪرم ٿيندو ٻيڙا پار. اسان تي اڄ نگاهون ڪر، علي حيدر. تون حسنين جو بابو، ڄمڻ جي جاء ٿي ڪعبو. ڪيڏو ته مولا علي جو شان آ. ڪو اسپتال ۾ ڄمي سائين، ڪو گهر ۾، ڪو نانيء جي گهر، ڪو ماميء جي گهر، مگر منهنجي مرشد علي المرتضيٰ حيدر ڪرار جي ڪاٿي آمد؟ ڳالهائيندو هل ڪاٿي؟ بيت الله ۾. تون حسنين جو بابو، ڄمڻ جي جاء ٿي ڪعبو. نبي توکي ڏني دک تر، نبي توکي ڏني دک تر، علي حيدر. هٿ کڻي علي حيدر، علي حيدر، علي حيدر، حيدر. هو شيطان پٽا ڏئي ڀڄي ويو. قرآن ميهڙ به ٽنگي ويو. واه واه. جو شيطان جو اوزار مولا علي جو ذڪر ۽ منافق جي لئه ڦير ڦير مولا علي جو ذڪر، ڇو جو اڄ توهان اسان جو جشن آ، جشن، اڄ توهان اسان جي خوشي آ، مولا علي مشڪل ڪشا جي ڄمڻ واري رات آ ته منهنجا سهڻا. سينو ڀريو پيو آ، مزو مزي ۾ ڇڏجي. الله محبوب جي تمام اصحابن جو شان ڪيو آ. مان ته توهان کي پهريان ئي ٻڌايو ته الله اسان سنين کي مڃڻ وارن مان پيدا فرمايو. اسان سنين کي مڃڻ وارن مان پيدا فرمايو آ. مگر الله منهنجي مرشد علي المرتضيٰ حيدر ڪرار جي مٿان ٽي اهڙا انعام عطا فرمايا، ڪن کولي ٻڌجان، ٽي اهڙا انعام عطا فرمايا جو هن پوري ڪائنات جي اندر اهي ٽي انعام مان سمجهان ٿو ڪنهن کي الله عطا نه فرمايا. ٻڌندؤ؟ بس اهي ٽي انعام ٻڌو پوء دعاء خير سراسري پڙهو. صلي الله عليڪ يا وسلم عليڪ يا عمر سهڻا. سيدنا علي بن مرتضيٰ حيدر ڪرار جو وڏو شان آ. مولا عليء جو شان هن دور ۾ پڇڻو اٿئي ته مرشد قمبر وارو سهڻي سيدنا جو شان. علي مرتضيٰ حيدر ڪرار جو شان پڇڻو اٿئي ته مرشد ڪريم جي ٻچڙي حضرت علامه مولانا صاحبزاده سيد سائين نصر الله شاهه بادشاهه کان پڇ، ڇو جو ڪافي سارا دنيا جا ماڻهو مولا عليء جي شان کي لڪائين ٿا. ان لاء سهڻا جنهن جي رب عزت ڪري، تنهن جي ماء کي طاقت ناهي. تون عليء سان ڀيٽ ٿو ڪرين مگر الله منهنجي مرشد علي بن مرتضيٰ حيدر ڪرار جو شان اعليٰ ۽ بالا ڪري ڇڏيو آهي. ٻڌو، الله هر نعمت ۾، هر نعمت ۾ علي بن مرتضيٰ حيدر ڪرار کي اعليٰ بڻايو آ. منهنجو مرشد علي بن مرتضيٰ حيدر ڪرار هر ادا سان نوازيل آ. پهرين پهرين الله جي منهنجي مرشد علي بن مرتضيٰ حيدر ڪرار جي مٿان ڪيڏي عطا آ، ڪن کولي ٻڌ. او منهنجا سهڻا الله رب العالمين منهنجي مرشد علي بن مرتضيٰ حيدر ڪرار کي جهڙو سهرو ڏنو آ ڪائنات ۾ اهڙو ڪنهن جو سهرو ناهي. تو خبر اٿئي مولا علي جو سهرو ڪير آ؟ امام الانبياء محمد مصطفيٰ جنهن جي صدقي الله ڪائنات کي پيدا فرمايو. الله رب العالمين فرمايو، لولاک لما خلقت السماء لولاک لما خلقت الارض لولاک لما خلقت الشمس والقمر لولاک لما خلقت الدنيا لولاک لما اظهرت الربوبيه. منهنجي ڪريم رب فرمايو، اي منهنجا محبوب! توکي پيدا نه ڪيان ها، آسمان کي پيدا نه ڪيان ها، زمين کي پيدا نه ڪيان ها، سج چنڊ کي پيدا نه ڪيان ها، ڪائنات کي پيدا نه ڪيان ها، اي منهنجا محبوب! توکي پيدا نه ڪيان ها، مان الله پنهنجي ربوبيت کي به ظاهر نه ڪيان ها. ته منهنجا سهڻا مان عرض ڪيو، الله! جهڙو علي بن مرتضيٰ حيدر ڪرار کي سهرو ڏنو آ، ڪائنات ۾ شان وارو اهڙو ڪنهن کي سهرو نه مليو. پوء مولا علي سان تنهنجي ڀيٽ ٺهي ٿي. پر ائين به چوان وري جهڙو مديني واري سردار جو شان وارو سهرو آ وري اهڙو ڪنهن جو سهرو نه هوندو. ها نه ڀاء؟ مولا علي جو سهرو مديني جو سردار وري مديني واري سردار جو سهرو سهڻو ابوبڪر صديق. اهڙو رشتو ڪاڏهون اچي سائين؟ پوء ان ۾ رشتن کان جيڪو ڦرندو، دنيا ۾ به ذليل، قبر ۾ به ذليل، قيامت ۾ به ذليل. مان عرض ڪيو، پهريون پهريون الله حضرت مولا علي مشڪل ڪشا جي مٿان اهو انعام عطا فرمايو جو الله علي بن مرتضيٰ حيدر ڪرار کي سهرو منهنجو محبوب ڏنو، چئو سبحان الله. ۽ ٻيو نمبر علي بن مرتضيٰ حيدر ڪرار جي مٿان خدا جو ڪهڙو انعام او منهنجا سهڻا الله رب العالمين حضرت مولا علي مشڪل ڪشا کي جهڙي شان واري ڪنوار جنت جي مالڪياڻي حسنين ڪريمين جي اما فاطمة الزهرا ڏني آ ڪائنات ۾ اهڙي ڪنهن کي شان واري ڪنوار ناهي ملي جهڙي مولا علي کي ملي. سبحان الله اما فاطمه چئو سبحان الله توهان اسان جي اما جنت جي مالڪياڻي حسنين ڪريمين جي اما ۽ ٽيون نمبر الله حضرت مولا علي مشڪل ڪشا کي جهڙا شان وارا پٽ. شان وارا ٻچڙا حضرت امام حسن حسين. ابا آهن اهڙا ڪنهن کي پٽ؟ آهن اهڙا ڪنهن کي پٽ ته مسلمان علي المرتضيٰ حيدر ڪرار جي شان سان ڀيٽ نه ڪر، ڇو جو الله منهنجي مرشد. حيدر ڪرار کي هر ادا سان نوازيو آ، منهنجو جي اهو عقيدو آ، منهنجو مرشد علي صداقت ۾ افضل، منهنجو مرشد علي سخاوت ۾ افضل، منهنجو مرشد علي امامت ۾ افضل، منهنجو مرشد علي علم ۾ افضل، هر ادا ۾ افضل ته الحمدلله اها مولا علي مشڪل ڪشا حيدر ڪرار جي سڃاڻپ، مولا علي مشڪل ڪشا جي صحيح صحيح محبت الله عطا فرمائي آ ته دستگير جي مريدن کي عطا فرمائي آ. علي آ رحمت علي آ شافي اسان جي لاء علي آ ڪافي. اسان جي لاء ڪافي آ مولا علي آ رحمت علي آ شافي اسان جي لاء. تاڙيان چئو علي آ رحمت علي آ شافي اسان جي لاء علي آ ڪافي علي آ بڻيو اسان جي آڌر علي آ بڻيو اسان جي آڌر علي جو منڪر علي جو منڪر. آخري حديث، منهنجي محبوب مديني واري سرڪار فرمايو، من ڪنت مولاه فهذا علي مولاه، من ڪنت مولاه فهذا علي مولاه، او حمزي ڀٽيء جا مسلمان ڀائرؤ! منهنجي محبوب مديني واري سرڪار فرمايو، جنهن جو مان محمد مددگار آهيان انهن جو علي به مددگار آهي. تڪليف اچئي، درد ملئي، پريشاني اچئي، شاهه نجف ڏي منهن ڪري مولا علي کي سڏڻ تنهنجو ڪم، تنهنجي مدد ڪرڻ، تنهنجي مٿان ڪرم ڪرڻ حسن حسين جي بابي جو ڪم آهي. هڪڙي ڪرامت ٻڌايان يا نه؟ اڄ دعا گهران منهنجي ڀت شريف ئي اچي ويو آهي. صلاة ضرور پڙهو صلي الله عليڪ يا رسول الله. مولا سهڻا جنگ سفين مشهور جنگ آ جنگ سفين مشهور جنگ آ حضرت مولا علي مشڪل ڪشا محبوب جي تمام اصحابن سان گڏ جنگ سفين تي ويا جنگ کان بعد واپسي ٿي. جابلو علائقو هو، چاڙهيء جي موسم هئي، منهنجي مرشد علي المرتضيٰ حيدر ڪرار کي محبوب جي اصحابن عرض ڪيو، يا علي اڃ لڳي آ. ڏاڍي اڃ لڳي آ. جابلو علائقو آ، پاڻي آهي ئي ڪونه، اڄ اسان کي پاڻي پيار. حضرت مولا علي مشڪل ڪشا فرمايو، اچو ته مان حيدر ڪرار توهان کي پنهنجي ڪرامت وارو پاڻي ٿو پياريان. اهڙو پاڻي ٿو پياريانء جو حضرت آدم عليه الصلوة والسلام کان وٺي هن وقت تائين هن وقت تائين ان چشمي جو ڪنهن به پاڻي نه پيتو آ مگر مان علي توهان کي اهو پاڻي ٿو پياريان. الله تڏهن ته مديني واري سردار فرمايو، من ڪنت مولاه فهذا علي مولاه. ابا مولا علي تلوار ڪڍي زمين جي هڪڙي ٽڪري تي پاڻ ليڪو پاتو. پاڻ فرمايائون، جيئن زمين کي کوٽيندؤ، مڻن جو پٿر نڪرندو، مڻن جو. ان پٿر جي هيٺان هڪڙو پاڻيء جو چشمو آهي، سفيد پاڻي، ماکيء کان مٺو پاڻي ۽ ان چشمي جو پاڻي ڪنهن به نه پيتو آهي، مان علي توهان کي پياريان ٿو. چئو سبحان الله. ابا جيئن جو زمين کوٽي وئي، مڻن جو پٿر، الائي ڪيترا حضور جا اصحاب ان پٿر جي مٿان آيا، کڻڻ جي ڪوشش ڪيائون، کڻي ته نه سگهيا مگر چوري به نه سگهيا سائين صفدر ايڏو وزنائتو پٿر هو. عرض ڪيو يا علي پاڻ اچي ڳولي. اسان کان ڳالهه چڙهيل آهي. ابا هيڏي توجه، منهنجو مرشد علي جيئن جو ان پٿر جي مٿان آيو، هي اشهد آنگور ڏسو ٿا نه اشهد آنگور پٿر جي هيٺان ڏئي، منهنجي مولا علي جيئن جو اشهد آنگور سان ان پٿر ڏي هي اشارو ڪيو ته ڳڙڪندو ٻاهر آيو. ڇو جو مولا علي سائين جي نعري ۾ به پاور آ. هي ننڍڙا ٻار، بي سمجهه ٻار، ڏسندا آهيو نه ڪا وزنائتي شيء کڻندا آهن، پوء کڻي نه سگهندا آهن، پوء هڪ ٻئي کي چوندا آهن علي علي ڪرو ته چاوي سگهي. ابا ائين آهي يا نه؟ هو ننڍڙا ٻار، بي سمجهه. سبحان الله منهنجي مرشد علي ان مڻن جي پٿر کي هيئن آڱر جو اشارو ڪيو اهو مڻن جو پٿر ڳڙڪندو ٻاهر آيو منهنجي مرشد علي فرمايو هاڻي پاڻي پيئو به ۽ کڻو به. ابا اصحابن پاڻي پيتو ساڻ کنيائون ان کان بعد منهنجي مرشد علي فرمايو هي پاڻي امانت هو امانت. جيڪو مان توهان کي پنهنجي نگاهه سان پياريو، هاڻي اهو ساڳيو پٿر ان چشمي جي مٿان ڏيڻو آ. ابا چشمي جي مٿان پٿر ڏنو ويو. اتي هڪڙو هندو شخص ويٺو هو، ان انتظار ۾ اها ڪهڙي هستي آ جيڪا ان چشمي تان پٿر هٽائيندي. اهو منظر ڏٺئي، اهو هندو شخص ڀڄندو ڊوڙندو علي المرتضيٰ جي پاڪ قدمن تي ڪري پيو، عرض ڪيائين. سهڻا تون آخري نبي آن، تون آخري نبي آن. مولا علي فرمايو مان آخري نبي ناهيان، غلام نبي ۽ داماد نبي آهيان. غلام نبي ۽ داماد نبي آهيان. ته مولا علي ان شخص کي فرمايو، ادا تون اها حقيقت ڇو ٿو پڇين؟ عرض ڪيائين، سائين اسان جن ڪتابن ۾ لکيل هو، جيڪو به ان چشمي تان اهو پٿر هٽائيندو يا نبي هوندو يا داماد نبي هوندو. يا نبي هوندو يا داماد نبي هوندو. مان سالن جا سال هن جڳهه تي ويهي ڪري انتظار ڪيو، کاڌو هتي، ستم هتي، پيتم هتي ان انتظار ۾ هيس، اها ڪهڙي هستي آ جيڪا ان چشمي تان پٿر ٿي هٽائي. مان اکين سان اهو منظر ڏٺو آ. عرض ڪيائين، يا علي! هاڻي مان تنهنجو مريد ٿو ٿيان. هاڻي جو هاڻي مان کي پنهنجي محبوب مديني واري سردار جي خدمت ۾ وٺي هل. مان مديني واري سردار جو امتي ٿيندس، مسلمان ٿيندس ۽ تو عليء جو مريد ٿيندس. مولا علي جي محفل ۾ آيا هو، يقين ڪجو ڪير به هتان خالي نه ويندو. توهان کي ڪا به لالچ ناهي، نه مهمانن کي لالچ آ، نه اوهان کي لالچ آ، نه مون کي لالچ آ، بس اهو ارادو آ، گنهگار آهيون، بدڪار آهيون، ڀلاري رات آ، ڪرم واري رات آ، رحمت برڪت واري رات آ، توهان مولا علي جو شان ٻڌو آ، مديني واري سردار جو شان ٻڌو آ، انشاء الله دعا ٿيندي. الله توهان اسان سڀني جا ٻيڙا پار فرمائيندو. هاڻي اٿي بيهو سلام ٿيندو. سلام کان بعد دعا ٿيندي. دعا کان بعد ننگر فقير گلزار علي قريشي حسيني سلام پڙهندو.